محمد لڳ واحد آباد فوجي فائونڊيشن اسڪول ۾ 14 آگسٽ 76هين سيليبريشن تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ قومي پرچم ڦڙڪايو ويو، جڏهن ته تقريب ۾ شاگردن پاران ملڪي موضوعن سميت پاڪ فوج جي شهيدن جي حوالي سان بهترين ٽيبلوز پيش ڪري خوب داد وصول ڪيو. تقريب ۾ چيف گيسٽ طور برگيڊيئر محمد عابد جليل صاحب شرڪت ڪئي ۽ پيپلز پارٽي تعلقه صدر حاجي محمد رفيق ڀرڳڙي، شڪيل احمد قائم خاني، صحافي غلام رسول جوڻيجو، عبدالرشيد سانڀري، نعمان راجپوت، طيب ارائين، معشوق خاصخيلي، عبدالحميد کوسو ۽ مختلف سياسي سماجي اڳواڻن شرڪت ڪئي. تقريب جي پڄاڻي تي مهمان خاص محمد عابد جليل پنهنجي هٿن سان وڻ لڳايو. اڪبر علي راجپوت، عبرت نيوز، ڪوٽ غلام محمد.